محکمہ موسمیات ءَ بلوچستان ءُ سندھ ءَ ہور گواری ءِ گمان پدر کتا۔ محکمہ موسمیات ءِ ردا رودرتکی گواتانی سلسلہ 9 مارچ ءَ بلوچستان ءَ داخل بیت۔ اے رودرتکی گوات 11 مارچ ءَ ملک ءِ برزی دمگاں اثرمند کاں۔ آئی ءَ پد اے گواتانی یک نوکیں سلسلہ 12 مارچ ءَ ملک ءَ کئیت۔ اے رودرتکی گواتانی سبب ءَ 9 تا 14 مارچ ءَ ہور گواری ءُ برپ گواری ءِ گمان ایں۔ چوش کہ ملک ءِ ایدگہ شہر اسلام آباد، راولپنڈی، اٹک، چکوال، مری ءُ کلیات ءَ 11 مارچ ءَ تا 14 مارچ ءَ ہور بیت۔ اے گواتانی سبب ءَ سندھ ءَ 10 چہ 12 مارچ ءِ نیام ءَ گرند ءُ گروک ءِ ہمراہی ءَ ہور بوگ ءِ گمان ایں۔ چوش کہ سندھ ءِ گوریچانی ہپت اضلاعاں موسم ہشک ءُ ترندیں گوات کشیت۔ گلگت بلتستان، کشمیر ءَ 11 تا 15 مارچ ءَ ہور چوش کہ کوہاں برپ گواری ءِ گمان ایں۔ ہمے وڑا خیبر پختونخوا ءَ 10 چہ 14 مارچ ءِ نیام ءَ ہور گواری ءُ کوہاں برپ گواری ءِ گمان ایں۔ چوش کہ صوبہ ءَ 13 ءُ 14 مارچ ءَ لہتے جاہاں ترندیں ہور ءُ ترونگل رچگ ءِ گمان ایں۔ ہورانی سبب ءَ بلوچستان ءِ دمگ گوادر، تربت ءُ پنجگور ءَ دمگی کور ءُ شیپانی سر رچگ ءِ ترس ایں۔ 13 ءُ 14 مارچ ءَ مری، گلیات، ناران، کاگان، چترال، دیر، سوات، ہنزہ، سکردہ ءُ باگ ءَ برپ گواری ءِ سبب ءَ دگانی بند بوگ ءِ گمان ایں۔ ہمے وڑا محکمہ موسمیات ءَ اے موہ ءَ درائیں ہمگرنچیں ادارہاں الرٹ بوگ ءِ ہدایت داتا۔ چوش کہ محکمہ موسمیات ءِ ردا برزیں کے پی، مری، کلیات، کشمیر ءُ گلگت بلتستان ءَ لینڈ سلائیڈنگ ءِ ترس ایں۔